جان چلی گئی مدینے پاک دا ادب جڑا ہے اونوں برقرار رکھیا ہے کہ میں ساری تمہید بن گئی تھو تک لے کے آیا ہن میں نتیجہ دے رہا مینوں دسو جے انہاں یزیدیاں بدبختاں وچ اور یزید وچ کملی والے دی ذات نال تعلق حضور دی عظمت تے شان نبی پاک دا رشتہ اگر انہاں دا قائم ہوندا یا مضبوط ہوندا مینوں دسو کربلا وچ امام علی مقام دے نال نبی دی اولاد دے نال اس طرح دا سلسلہ کردے جنہیں صحابہ بھی نہیں چھوڑیا نبی دے شہر کو بھی نہیں چھوڑیا مسجد نبوی وچ گھوڑے بنوائے کعبۃ اللہ دے حملہ کیتا مسلمانوں پتہ چلیا اس بے ایمان دا نہ ہی نبی پاک نال کوئی رشتہ آئی نہ نبی دی آل نال کوئی رشتہ آئی نہ نبی دے اصحاب نال کوئی رشتہ آئی جڑے حسین نو شہید کرن والے سن نمازی تے ہے سن روزے دار بھی ہے سن انہاں وچوں عالم بھی ہے سن انہاں وچوں قاری بھی ہے سن لیکن مسلمانوں کوئی بھی انہاں وچوں ایہو جیا کوئی نہیں کہ جدا تعلق نبی پاک نال مضبوط ہوندا اسے واسطے صحابہ دی دشمنی بھی انہاں کولوں وقوع وچ آئی مدینہ پاک دے بے حرمتی بھی انہاں کولوں وقوع وچ آئی کعبہ دی بے حرمتی بھی انہاں کولوں وقوع وچ آئی اور آل رسول دی بے حرمتی بھی انہاں کولوں وقوع وچ آئی پتا چلیا جدا تعلق رسول نال صحیح نہیں نہ او صحابہ دا ہو سکدا ہے نہ آل بیت دا ہو سکدا ہے نہ مدینے دا محب ہو سکدا ہے نہ مکے دا احترام کرن والا ہو سکدا ہے او سنیوں تانوں مبارک ہوئے ایک تواڈی جماعت ہو جائیے کہ جڑے رسول دے منہ تے ان جھٹ گئے نے کہ جنہاں دا امام یہ کہہ کے گئے نے اللہ اکبر رضا کسی سکے تے پاک پاؤں بیچوں میں ہمارے امام کہہ کے گئے ہیں رضا کسی سکے تے پاک پاؤں بیچوں میں رضا کسی سب تو پہلے حضرت امام حسین نو ڈکن والا کون کوفے دے رستے تے حضرت بول محاصرہ کرن والا کون ہے گھیر کے کربلا وچ لے آن والا کون ہے بولو گھیر کے کربلا وچ لے آن والا کون ہے 22,000 دے لشکر تک پہنچان والا کون ہے ہور لیکن کی وجہ ہے کہ دسویں دے دن نو وہ ہور ادھروں نکل کے حسین دے قدمے چ جا بیٹھے ہاں زیادتیاں تو زیادہ ہو رہی ہیں بھائی جڑا سب تو پہلے پہنچے ہیں جنہیں جا کے لشکر دا محاصرہ کرتا ہے قافلے دا اور گھیر کے جڑا لے کے آیا ہے یہ سارا سلسلہ کئی دن کا ہو کرتا رہے لیکن کی وجہ ہے کہ دسویں دے دن وہ امام حسین دے قافلے میں فقیر کو جو سمجھ آیا تو میں وہ بیان کرنا جس نے پہلی مرتبہ ہو رایا ہی کہ نماز دا وقت ٹائم قریب آئی ہو رہے تو امام اٹھیا ہو رہے نماز بکری پڑھے گا یا ساڈے نال پڑھے گا
ਸਾਨੂੰ ਡੱਕਣ ਆਇਆ ਮੁਆਸਰਾ ਕੀਤੀ ਖਲੋਤਾ ਨਮਾਜ਼ ਆਪਣੀ ਪੜ੍ਹੇਗਾ ਕਿ ਸਾਡੇ ਨਾਲ ਇਹਦੀ ਕਿਸਮਤ ਚੰਗੀ ਇਹਨੇ ਆਖਿਆ ਇਮਾਮ ਅਲੀ ਮਕਾਮ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡੇ ਹੁੰਦਿਆਂ ਹੁੰਦਿਆਂ ਮੈਂ ਆਪਣੇ ਪਾਸੇ ਕੋਈ ਇਮਾਮ ਬਣਾਵਾਂ ਜਾਂ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਂ ਨਹੀਂ ਅਨਾ ਉਸਲੀ ਬੇ ਸਦਾ ਤੇ ਮੈਂ ਉਹ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਂਗਾ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਾਓਗੇ ਘੇਰਾ ਵੀ ਪਾਈ ਰੱਖਿਆ ਠੀਕ ਹੈ ਨਾ ਮੁਆਸਰਾ ਵੀ ਕੀਤੀ ਰੱਖਿਆ ਕੂਫੇ ਵੀ ਲੈ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਪਰ ਜਦੋਂ ਵੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਨਾ ਹੋਰ ਨੇ ਅਲੱਗ ਅਜ਼ਾਨ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਅਲੱਗ ਜਮਾਤ ਨਹੀਂ ਕਰਵਾਈ ਜਮਾਤ ਵੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਪਿੱਛੇ ਅਜ਼ਾਨ ਵੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਬੰਦੇ ਦਿੰਦੇ ਰਹੇ ਨਮਾਜ਼ ਸਾਰੀਆਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਪਿੱਛੇ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਗੋਇਆ ਰੱਬ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਰਸੂਲ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਪਿੱਛੋਂ ਪੜ੍ਹੇ ਨਮਾਜ਼ਾਂ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਜਹਨਮ ਜਾਣਦਾ ਕਿਵੇਂ ਨਿਕਲਿਆ ਦਸਵੀਂ ਲਸ਼ਕਰੇ ਯਜ਼ੀਦ ਵਿੱਚੋਂ ਰੰਗ ਪੀਲਾ ਦਰਦ ਕਦੇ ਸੁਰਖੀ ਆਵੇ ਕਦੇ ਦਰਦੀ ਆਵੇ ਕਦੇ ਕੰਬਣ ਲੱਗ ਜਾਵੇ ਕਦੇ ਨਹੀਂ ਸੀ ਡੋਲਿਆ ਅਮਰ ਬਿਨ ਸਾਦ ਸ਼ਿਮਰ ਲਈਨ ਦੀਗਰ ਲੋਕ ਆ ਗਏ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਓਏ ਹੋਰ ਕੀ ਹੋ ਗਏ ਲਸ਼ਕਰੀ ਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਏਡਾ ਵੱਡਾ ਬਹਾਦਰ ਹੋ ਕੇ ਤੇ ਅੱਜ ਡੋਲ ਗਏ ਅੱਜ ਤੇਰਾ ਬਦਨ ਪੀਲਾ ਪਿਆ ਪੜਦਾ ਹੈ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਪੀਲਾ ਪੜ ਜਾਂਦਾ ਹੈ ਕੀ ਹੋਇਆ ਜੀ ਜਹਨਮ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ ਜਿਸ ਪਾਸੇ ਹੁਸੈਨ ਹੈ ਉਧਰ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ ਨਿਕਲ ਕਰ ਲਸ਼ਕਰ ਦਸ ਮੁਹਰਮ ਨੂੰ ਸ਼ਹਾਦਤਾਂ ਦੇ ਸਿਲਸਿਲੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਇੱਕ ਤਰਫ ਖਤ ਲਿਖ ਕੇ ਬੁਣਾ ਬੁਲਾਣ ਵਾਲੇ ਬੇਈਮਾਨ ਸਿਰਫ ਛੋੜ ਹੀ ਨਾ ਗਏ ਬਲਕਿ ਦੁਨੀਆ ਦੀ ਲਾਲਚ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਤਲਵਾਰਾਂ ਚਾ ਕੇ ਆ ਗਏ ਤੇ ਦੂਜੀ ਤਰਫ ਜਾਬਰੀ ਕਬੀਲੇ ਦੇ ਦੋ ਨੌਜਵਾਨ ਮਾਂ ਭੀਰਾ ਪਿਓ ਪਿਤਰੇਰ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਆ ਕੇ ਰਲੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਕਾਫਲੇ ਨਾਲ ਜਦੋਂ ਪਤਾ ਚੱਲੇ ਉਹਨੇ ਅਲੀ ਦਾ ਲਾਲ ਜ਼ਹਰਾ ਪਾਕ ਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਆਲ ਕਦਮਾਂ ਤੇ ਡੈ ਪੈ ਕਿਬਲਾ ਜਾਂ ਤਾਂ ਪਤਾ ਨਾ ਲੱਗਿਆ ਜੇ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਤਾਂ ਹੁਣ ਕਬੂਲ ਫਰਮਾਓ ਸਾਨੂੰ ਫੌਜ ਸ਼ਾਮਿਲ ਕਰੋ ਤੇ ਅਸੀਂ ਲੜੀਏ ਦੀਨੇ ਹੱਕ ਦੀ ਖਾਤਰ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰੋ ਤੁਹਾਡੀਆਂ ਉੱਠਦੀਆਂ ਜਵਾਨੀਆਂ 20-20 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਦੇ ਹੋ ਜਾਓ ਮੈਂ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਲੇਕਿਨ ਜਾਓ ਘਰਾਂ ਨੂੰ ਤੁਰ ਜਾਓ ਨਾ ਕਿਹਾ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਇਹਨ ਕਿਵੇਂ ਹੋਵੇ ਤੁਹਾਨੂੰ ਛੋੜ ਕੇ ਅਸੀਂ ਚਲੇ ਜਾਈਏ ਕਦਮਾਂ 'ਚ ਡਹਿ ਕੇ ਫੌਜ 'ਚ ਵਰਦੀ ਹੋਏ ਤੇ ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਦੀ ਜੰਗ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਇਜਾਜ਼ਤ ਲਵਣ ਵਾਸਤੇ ਆਏ ਕਿਬਲਾ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਉੱਤੇ ਅਸੀਂ ਜਾਈਏ ਲੜਨ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਇਸ ਤਾਰੀਖ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਲਿਖਿਆ ਪਿਆ ਜਦਾਂ ਦੋਵੇਂ ਬਿਰਾਏ ਬੇਜਗਰੀ ਨਾਲ ਲੜੇ ਸੱਪਾਂ ਦੀਆਂ ਸੱਪਾਂ ਉਲਟ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤੀਆਂ ਅਚਾਨਕ ਲੜਦਿਆਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਖਿਆਲ ਆਇਆ ਜੋ ਦੌੜ ਕੇ ਇਮਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਗਏ ਮੇਰੇ ਇਮਾਮ ਪੁੱਛਿਆ ਉਹ ਮੇਰੇ ਬੱਚਿਓ ਘਬਰਾ ਗਏ ਹੋ ਜੰਗ ਦੀ ਸ਼ਿੱਦਤ ਤੋਂ ਘਬਰਾ ਕੇ ਵਾਪਸ ਆਉਣਾ ਕਰ ਨਹੀਂ ਕਿਬਲਾ ਘਬਰਾਏ ਨਹੀਂ ਸੇ
فرمایا تے پھر کیوں آ گئے؟ انہاں کا ایک خیال نے تڑپا دیتا ہے. کی خیال ہے؟ عرض کیتی سونیا ایک ایک کر کے اسی مک دے جانے ہیں. خیال آیا ہے جو اسی مک جاواں گے یہ بے ایمان تواڈے تک پہنچ جاواں گے. ساڈی تمنا اے آئی اللہ ماردا وی رہندا زندہ وی کردا رہندا اٹھ اٹھ کے لڑدے رہندے قیامت تک کربلا دی جنگ لگی رہندی فاطمہ دے پتر تیرے قریب نہ آ سکدے. اللہ دی قسم اے حسین نے جدوں نہ بچیا دی سوئی میرے پیر رو پے فرمایا میرا بچہ آپا امتحان دے منا اے اللہ دی رضا اے میں او طاقت ہوندیا زور نہ لایا بیٹھے من رضا محمد بخش صاحب آدیا طاقت ہوندیا زور نہ لایا بیٹھے من رضا پانی باج پیاسے ٹر گئے او دین دنیا دے سائی پانی باج پیاسے ٹر گئے او دین دنیا دے سائی. ایسے کمینے ہیں کتنی بے حیائی اور بے ادبی کی پٹی ارجی میں چڑھ گئی کہ امام حسین نے خیمے والے ارد گرد نا خندق کھدوا دیا خندق کھدوا کے اور وچ اگ بنوا دیتی تاکہ کوئی کتا میرے حرم وال نہ آ رہے. ایک کمینہ گھوڑے پہ چڑھ کے نشے دے وچ شرشار ہو کے آتے امام نے سامنے کھڑا ہو کے پتہ کیا تھا اپنی زندگی اپنے ارد گرد آگے لا لیے حسین پاک نو آخر اپنی زندگی اپنے ارد گرد اگ لا رہی ہے. میرے امام دے روح نو تکلیف ہوئی ٹھیس پہنچی. امام فرمایا میرے اللہ اس روح سے آگ کے چسار بس ایک گل نکلی ہے امام دے روح یہ اس نانے دا ہوتا رہے گل جیڑی موئے تیرے نکلے او تیرے گل جیڑی بس امام دے منہ وچ کوئی گل نکلی تے گھوڑا جو بیت گیا نا تزین تو اٹھ گیا زین تو اٹھیا نا توازن برقرار نہ رہیا تے گھوڑے تو گریا نا رکاب وچ پیر پھس گیا رکاب وچ پیر پوری کربلا دی دھرتی دا گھوڑے نے چکر لوایا ہڈیاں چکنا چور ہو گئیاں بدماش دیاں جدو گھوڑے نے زمین تے صدا دے لئی مڑ اگ دی خندق دے قریب جا کے انہیں چک کے ماریا بے ایمان اگ جا پیا جہنم واصل ہو گیا پتا چل گیا طاقت ہوندیاں زور نہ لا او بیٹھے من رضائی پانی باج پیاسے تر گئے او دین دنیا دے ساتھ. ایک اور کمینہ آیا کئی لوگ کربلا روئے بنا کے پیش کرتے ہیں حسین بالکل بے بس بالکل بے بس تقریبا ان امام علی مقام کو بنا کے پیش کر دیں کہ امام کو اگر کوئی راہ مل رہا تھا امام نے اس کربلا کو نکل جانے لگے انہیں کربلا کا اس طرح کا مطلب پیش کیا. ایک کمینہ آیا اس آ کے امام حسین پاک نے آخیا یہ فرات کا دریا بے دے پہ ہاتھا پیا مارتا پانی
ਤੈਨੂੰ ਤੇ ਤੇਰੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੋਟ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਅੱਲਾਹ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਬਾਨ ਪਾਕ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਗਿਆ, ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਿਆਸਾ ਕਰਕੇ ਮਾਰ। ਤਾਰੀਖ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਚੋ ਕਰੋ ਤੁਸੀਂ, ਇਹਨੂੰ ਪਿਆਸਾ ਕਰਕੇ ਮਾਰ। ਬਸ ਇਹਦੀ ਗੱਲ ਇਮਾਮ ਨੇ ਕੀਤੀ ਤੇ ਉਹਨੂੰ ਇਸ ਤਸਕਾ ਦਾ ਮਰਦ ਲੱਗਿਆ। ਮਸ਼ਕਾਂ ਦੀਆਂ ਮਸ਼ਕਾਂ ਪਾਣੀ ਦੀਆਂ ਪਲਟਣ, ਪੇਟ ਫਟਣ ਨੂੰ ਆ ਜਾਵੇ ਹਲਕ ਵਿੱਚ ਪਿਆਸ ਹੋਣਾ। ਅੱਲਾ ਤਾਸ਼ਾ ਮਰ ਗਿਆ ਮਰ ਗਿਆ ਮਰ ਗਿਆ ਪਾਣੀ ਪਾਣੀ ਪਾਣੀ। ਅਮਰ ਬਿਨ ਸਾਦ ਨੇ ਪੁੱਛਿਆ ਇਹਦੇ ਨਾਲ ਕੀ ਬਣ ਗਈ ਹੈ, ਪਾਣੀ ਨਾਲ ਇਹਦਾ ਪੇਟ ਫਟਦਾ ਹੈ ਤੇ ਹਲਕ ਇਹਦਾ ਸੁੱਕਿਆ ਹੋਣਾ। ਕਹਿੰਦੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਤਾਨਾ ਦਿੱਤਾ ਹੈ।